وري اهو رن جو نالو وسري ويم. نالو ڇا اٿس؟ نالو به کڻان ٿو هڪڙي ۾. ٿور مان هاڻ ريس ڪندومانء ٿورو دماغ سور پئجي ويو. هل ڀيڻ حيا ته وري ڪاڏي ٿو قادن اچي هر. وڳو ڇڏ. ڪنهن کي کنيو هوسين؟ ڪو ڪيو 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 ها ها ٻ ٻ ها ٻڌ ٻ ٻ ٻڌ. مان ڪشم. اڙي جيڪڏهن انهن کي ڪا ڌن وار. ٻڌاء ته وري وسري ويو ايڏو وڏو. ڪيو ڪيو. اوڪي بس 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 بس. ها نه نه ها ها عينڪ پاتل هجي نه. يار مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي. يار اچ گهر ته ٻڌايائون ته وڳوڙ ڇڏ. ڀيڻ وري اهو رن جو نالو وسري ويم. ڪو ڪيو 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 ها ها ٻ ٻ ٻ ها ٻڌ ٻ ٻ ٻڌ. انهيء ڪتيء به سها ڪونه ماريا. مان ڪشم. اڙي جيڪڏهن انهن کي ڪا ڌن وار. ٻڌاء ته وري وسري ويو ايڏو وڏو. اوڪي بس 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 بس. اوڪي. ايترو وڏو رئيس ٿي ڪري نه ايڏو وڏو رئيس ها نه اوڪي ايڏو وڏو رئيس ٿي ڪري ايڏو شرميلو محبت جي ڳالهه ڪندي ڪيئن کسڪي ويو. مونکي ٿورو ڪم آ مان هلان ٿو ٽرن ڪري ۽ ڪيمرا جي ڀرسان ئي چئجان ايڏو وڏو ريس ٿي ڪري ايڏو شرميلو اوڪي محبت جي ڳالهه ڪندي کسڪي ويو کسڪي ويو اوڪي ٺيڪ آ مونکي به اهڙو ئي شرميلو مڙس گهرجي ها جيڪو منهنجي سامهون ڪجهه ئي نه اوڪي اوڪي آفٽر بم بم ها ڪنهن شيء کي حاصل ڪرڻ جي تمنا هوندي آ ته ان جو ملهه ناهي هوندو ان جو ان وقت ان مهل اوڪي مان چوان ٿي ها نه نه ها ها عينڪ پاتل هجي نه. السلام عليڪم. ڪيو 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 مان مان پاڻي پيان ڪيو ڪيو. مراد جو نڪاح. اي هڪڙو اهو به چوان هاڻي ڏسجانء مراد ۽ راڻي جو نڪاح زبيده قادن ڪم پڪو ڪيو آ هو تون وئين يار قادن ڪم پڪو ڪيو آ. ڏس رشيد ٿو چئي اڳي پوء سنڀالي پاڻ زبيده ڇا ادا وارا انهن کي موٽائڻ ۾ ناڪام ويندا. نالو ڇا اٿس نالو به کڻان ٿو هڪڙي ۾ يا ماسات چوانس. ماسات ها. ڇا ادا وارا انهن کي موٽائڻ ۾ ناڪام ويندا؟ ماسات بشير چيس ڀلي ڪيو. جيڪڏهن مان ايوب کي سياڻي ڪانء وانگر ٻٽنگو نه ڦاسايم نه ته منهنجو نالو قادن نه آهي ۽ قادن کي خبر پئجي ويندي ته. ها واهه ٿور مان هاڻ ريس ڪندومانء ٿورو دماغ سور پئجي ويو پاڻي ٻاڻي پيان ها ها بسم الله ايوب کي دماغ ڦري ويو آهي ته دماغ کي سور پئجي ويو اٿئي مان سان بسم الله ها ايوب هو تو ايوب هو تو ان جي زال ۽ ان جي ڌيء ايوب هو ٻنهي کي ائين چئجان پاڻ گم ڪري ۽ اسان کي ڦاسائڻ جي به ڪري. باقي هن وقت قادن هل ڀيڻا حيا ته وري ڪاڏي ٿو قادن اچي هر سوٽ پويون اسان صاف صاف آهيون جنهن رات اسان ڪنهن کي کنيو هوسين سوٽ هوا بند ڪر نلڪو.